عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا جد الحسن والحسين سبحان الله سبحان الله جنا نینا حسن حضور ڈٹھا کیا بات ہے سبحان اللہ جنا نینا حسن حضور ڈٹھا نینے چاندر دے نور تے تک پوندی جے کو بھاگن جبل مدینے دے ہوندی نہیں کوہ دور تے تک پوندی ایندے عشق وچ تھائے بے چینے دی نہیں عیش سرور تے تک پوندی کیویں ارشد دیکھ بلال دی پئی نہیں حور قصور تے تک پوندی اباب عظیم محتشم یقیناً اج دی اس سونی محفل اور ای ویلے دی محفل اے اجابت جیویں جو خطیب ملت اسلامیہ برادر اکبر حضرت علامہ مولانا قاری محمد رستم میروی صاحب سونیا سونیا گالی تورے نال کرے دیکھ رہے ہیں اور تھیوری نہیں بلکہ پریکٹیکلی طور دے اوتے علاقے اور وسیب دے لوگ تساں دیکھ چکو اور یقیناً میں بھی محسوس کریندا بھی ہاں حالانکہ انہیں تے سارا معاملہ ہے تے جتنا جگارا یا جتنا سفر الحمدللہ اتھ آ کے نا ساری چیز بھول گئی ہے تے ای ویلے اکھ چوں ہنج دے قطرے ڈھائے پون سب تو وڈی عبادت ہے تے اوہی حضور دے پیارے چڑھائے آبا بیزی محتشم ٹائم بڑا مختصر رہے میں آیت پڑھی ہے اندے زمنے چ ایک جملہ تے ولادت دا ویلا ہے اسا تا خالی جھولیاں اڈی بیٹھے ہیں میرے برادر اکبر محقق اہل سنت پیکار محبت حضرت علامہ قاری عبد الرحمان صاحب حافظہ اللہ العالی اللہ کریم انہیں کو سلامت رکھے میرے بزرگ تشریف فرما ہے ماشاءاللہ ایڈو عبد الرحمان ایڈو عبد الرحمان اللہ فرمائے ان کل من فی السماوات والارض الا آتی الرحمان عبدا چلو جملہ آئی گئے تو میں آخری جملہ کیونکہ لوگ باز کریں دن ودے نا بھائی جی وہ پہلے اللہ نے قلم کو پیدا کیتا جی عرش نو پیدا کیتا تے لو کو پیدا کیتا تے میں آیت ہی پڑھی ہے چاہ چلو روایات جو بندہ لگا ونے ود رولا پاڑے دے جناب ایدے تورک نسو بھائی کتنا تورک تو ایدی سنہ دے اور حدیث دے قسمیں بھی چو کیڑی قسمیں اس پاسے میں نہیں گیا اللہ فرمے دے زمین آسمان جو کچھ بھی ہے اے اللہ دا عابد ہے اللہ دا عابد ہے عابد ہے یعنی زمین و آسمان دے اندر جو کچھ بھی ہے چاہے انسان حیوانات چرند پرند جنات عرشے لوہے کرسی کلم تارے ستارے جو کچھ بھی ہے اللہ دے سارے آبے دن پائے مقام تے اللہ اعلان کرائے فرمایا محمود قل الکان للرحمن ولد فانا اول العابدین محبوب اپنی زبان نبوت نال میٹھی زبان نال پیاری زبان نال فما ینطق عن الہوا والی لسان نال سونیا اعلان چکرو الکان للرحمن ولد اگر اللہ دا کوئی بیٹا ہوتا فا
فانا اول العابدین دنیا دے سب عابدین تو پہلا پہلا عابد میں جڑا قران دے اندر اللہ اعلان کرائے محبوب دی زبانی انا اول عابدین سونا سارے عابدین کنو پہلے ہے معلوم تھیا اجل کائنات جمیا کچھ نہ زہرا دا بابا پہلے ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلاف ایت میں کو بخشو آیت بڑی لمبی پڑھ چکا اچھا بھائی اللہ فرمائے آوا لم یرو الا ما خلق اللہ کریم رب فرمائے دے کیا نہیں دیتا انہاں لوگاں نے این گال دی طرف ما خلق اللہ من شائع جے کو اللہ شائع تو بنائے یا تفیع زلالہ عن الیمین اللہ نے جے کو اللہ بنائے شائع تو اوندا ہے سایہ اوندا کیا ہے بابا سایہ کیا کرے دے یا تفیع زلالہ کھڈ وے دے پھیل وے دے ان الیمین و شمائل کئی ویلے سجے کئی ویلے کھپے کرے دا کیا ہے سجدہ للہ اللہ کو سجدے کرے دے آؤ بھائیو اللہ نے قرآن دے اندر اصول بیان کیتے فرمایا لکھا ہے جیدا ہوئے سایہ او کئی نہ کئی شاید بڑھ دے جیدا سایہ نہ ہوئے او شاید تو نہیں بڑھنا کئی ہور پاسو اندر جناب آدم تو گھر حضرت عیسیٰ تک سارے نبیوں کو دیکھو ہر نبی دا سایہ ہے پر جڑا آمنا دا جایا ہے آمنا دا چند ہے عبداللہ دا در یتیم ہے ایدا سایہ نہیں آلہ حضرت نے نقل کیتا فرمایا فلم یکن لہ صلی اللہ علیہ وسلم ظل فی الشمس ولا فی القمر لانہ نور فرمایا سونے دا نہ قبلہ چند سایہ ہا نہ قبلہ شمس سایہ ہا نہ نیند سایہ ہا نہ رات دا سایہ ہا سایہ کیوں نہ ہا لے اللہ نور اس واسطے سوڑا اللہ دا نور اجا بھی وقت نہیں میں او عبارت پڑھا کم لمبا تھی ویسی کہ سایہ اللہ دھرتی تے نہیں بھیجا تے کیڑے پاسے بھیجے سی ان اللہ خلق محمد فجعل رأسه من البرکت وعینیه من الحیاء وعوزنیه من العبرت ولسانه من الذکر وشفتیه من التسبیح ووجعه من الرداء وصدره من الاخلاص وشعره من نبات الجنة وریقه من عصر الجنة لو سلم ان یکون ریقه من عصر الجنة سلمت ان یکون العسل قبله صلی اللہ اللہ علیہ وسلم ہذا خلاف الضروریات من الدین ان اللہ تعالی آخذ ظل محمد صلی اللہ علیہ وسلم وبدہ تارت سورة العرش وطارت سورة الافلاق ویمدہ تارت فی جنت فی سورة ظل ممدود کما ان من انفاسه خلق ارواح الانبیاء جملہ تو علماء ہی سمجھ گئے مفہوم ہے اللہ سایہ اتنی بھیجا حضور دے سایہ نال کئی ویلے عرش بنائے سی آسمان بنائے سی اے چیزاں ودیاں بنائے سی تے جڑی اے جنت ہے نا تے ایندے وچ ویا مدو ہو تارتن فی جنت فی سورۃ ذل ممدود ہن بھی چلو او جملے والے پاسے میں آ ونجا جدان سونے دا سایہ ہی کہنی قرآن دے جیندہ سایہ نہیں او دنیا دے چیزیں تو شاید تو نہیں بندا او کہیں میں پاس وندے اتنی تے میرے کوٹ دا کھوٹیا لے دے نا غیب الغیب دے دے سو آیا غیب الغیب دے دے سو آیا شار شہادت دیرا لایا تے علامہ اسماعیل حقیری لایا فرمیدن ولما تعلقت ارادۃ الحق بے ایجاد الخلق ابرز الحقیقت الاحدیتا من قانون الحضرت الاحدیت فمیزہو بمیم الامکان سبحان اللہ آفرمیدن اللہ ہاتھ کلہ اللہ ہاتھ
मैं जलते समय था क्योंकि घड़ी में कोई पुराने नहीं अल्लाह ते कल्ला। अच्छा भाई एक शादी का गल करा जाता कि समय जावानी ए पढ़े लिखे आप तशरीफ फरमा है उशाक दिल वगर है जरा बच्चा पहले भी स्कूल पढ़ने वाले ना ते उस्ताद को किबला करी अब्दुल रहमान साहब सबक दे दे बेटा आख अलिफ अना अलिफ एक पासू अलिफ है बाय पासू अनार दी तस्वीर है अनवार अनार दी शक्ल है अनवार अनार दी सूरत है बंदा तो आख सकदे किबला अलिफ अलिफ है अगो अनार दी शक्ल क्यों लाई गई है यो जा सूफिया फरमाते हैं अलिफ बेसूरत अलिफ दी अपनी सूरत नहीं अलिफ दी अपनी कोई हयात कजाया नहीं अलिफ दा अपना कोई रंग नहीं क्योंकि बंदा इवे जो लिखे क्या खबर अलिफ हे के या लीका छिका खरे ते पाल होंदे ना नवा नवा उनको तो सुजान निभावनी है अलिफ दी जो मतलब तवज्जो रखा है यार सुजान निभावनी है अलिफ दी पहचान करावनी है अलिफ दी मार्फत करावनी है अलिफ दी और पहले बाल दे ज़हन च तस्वीर पक्षी अनार दी केड़ी तस्वीर पक्षी ते वाल जो बच्चे को पूछन हां बेटा क्या है अनार अनार अलग सी अनार नाल अलिफ इवें ना बाबा अनार को देख के अक्सी जित अनार है उत अलिफ भी है जित अनार दी तस्वीर है उत्ता अलिफ दी जात भी मौजूद है बगैर तश्बीह और तमसील ओ अलिफ अल्लाह उदी अपनी कोई सूरत नहीं अपना कोई रंग नहीं ओ ए पे सूरत ते दुनिया दे अंदर अपनी मार्फत करावन की खातिर उस पे सूरत ने सूरत वाले मुस्तफा को बनाया सूरत वाले मुस्तफा करीम दी तकलीफ की थी ये और सोने तू ऐलान कराए सोने आ इन्हें को आँख दे मन रा आनी फकत राल हक और लोगों जय पे सूरत को देखना हो गए चेहरा ए मुस्तफा को देखे जय उस करीम परवरदिगार को देखना हो गए जाते मुस्तफा को देखे या जड़ी जाते करीम रब दा मजा है अल्लाह अकबर हुण ओं बेसूरत अपने आप को देखण वास्ते बनाए शीशा क्या बनाए अच्छा भाई शीशे दे कम चुके हुण इवे जल्दी जल्दी अलाओ यार मैं मिला तो जो लई पड़े इंदे हुण नु दूका अगर एडू नए पास होवे ना साफ वल तो दूर दूर तक दिखे दे दूर भी नहीं दा शीशे ते देखो ये जरा चन हो ना ईद आला ये बादल च लुक वेंदे जेड़े चंद को देखण आले ढेर होवे ना ये लुक वेंदे छुप वेंदे ते साफ जहर है जेड़ा चंद छुप वने दूरबीन दा शीशा दे गल सुनवे चन ते जितना लुकणे लुक पर मैं ते कुड़ी खेसा सही ते कु जहर करे सा और बगैर तशबीह और तमसील ओही लुक्या रही है लुक्या रही है लुक्या रही है कौन तो कन जम्बख उलमा तशरीफ फरमाए जान दे भाई ये मखफिया क्या सीगा है और इना मफहूम क्या है क्योंकि टाइम मैं पहले बैठा था मैं नहीं एक एक लफ्ज को खोल सकता हाँ लुक्या होया जिन्होंने बनाया से ना ये मुस्कुरा के आखे हूं ती लुक्या ढेर रही हूँ मैं तेना कुछ ना कुछ जलवा तो नहीं खा के और शीशे का दूजा जरा कम है ना वो ये अगर एक सैर थी वजे ना बंद वल ये दिखे दे सूरत वल दिखे दे शक्ल वल दिखे दे तस्वीर आज ही मैं जशन है हुजूर दा बंदे तैयारी करके अंदर सोने कपड़े पा के अंदर वल अपने आप को शीशे दे को खड़ा करे दे कि देखा तो सही मैं सोना ही लगता पिया या कहना जदा शीशा कह बन ऊ देखण कीते शुरू
اپنے رحمت علیہ صفتان دہدائے اور شاؤن تھائیس شیشہ تا بن گئے میں رب دیکھا میں کو جلالی چھک دے یا نہیں چھک دا آخر میری صفت قہار بھی ہے جبار بھی ہے اور دنیا دا اصول ہے جنہاں کوئی وڈا دیکھے چھوٹے دو کاول نہ جلال نہ تے چھوٹے کو پسینہ آن دے اون جو ڈٹھے نا جلال نہ تے سوہے کو آئے پسینہ سوہے ایویں پسینہ نہ چھوڑے خطیب سلونی بارے سے منبر حرومی مولا کائنات راوی ہیں فرمیدن اللہ نے اس پسینے تو خلق اللہ من عرک راس الملائکہ ومن عرک وجہ العرش والکرسیہ واللوح والکلمہ والشمس والکمرہ والکواکب والنجوم ومن عرک صدرہ الانبیاء والمرسلین ومن عرک ذارہ الکعبۃ والبیت المعمور ومن عرک رجلہ الارض من الشرق الى الغرب یہ خلاصہ یہ ہے آپ فرمائیں اللہ پوری کائنات بنائیے حضور دے پسینے تو کی تو بنائیے اچھا جبریل کی تو بنائیے اللہ چاہیے حضور دے سارے انور دے گھر دے پسینے تو ہوں قبلہ اللہ مرستم میروی صاحب جو فرمائیں جاگ کے بہو ویلا بڑا آلہ ہے حضور تشریف گھن آن والے کوئی بندہ کہ قبلہ میروی صاحب کہ جی گل کھڑے کرے دو کہ تو مدینہ کہ تو مدینہ تو الاولیاء کہ تو مدینہ تو رسول کہ تو مدینہ تو الاولیاء صحیح حضور کنے کوئی جدید سواری تا نہیں سرکار اتنا سفر کر کے آ سکدے ہن جبریل بنے حضور دے پسینے تو سرکار این اللہ دے وحدت والی کلی دے نور والے جلوے وچوں جڑا حضور دے پسینے تو بنے اے تا اک جھمکر تو پہلے سدرہ تو کنان آ سکدے تے جڑا اللہ دے نور وچوں بنے او اپنے مدینے وچوں مدینہ الاولیاء نہیں آ سکدا او آبا بزی محتشم ایو ویلے او ٹائمے او رات ہی ہے نا اما امنہ پاک فرمیندن انشاءاللہ باقی گفتگو زندگی باقی موقع باقی میں بھی تفصیل سنے سا کیونکہ ولادت دا ٹائم ہے تے ایک جملہ ولادت دا ہونا ہی چاہیے جدا سرکار دی ولادت علی رات ہی ہے اما امنہ پاک فرمیندن میرے گھر دے اندر ایویں نوری بی بی اندی آمد تھئی ہے آہستہ آہستہ اندیا گیا میں پوچھ دی رہی ہوں بیبیاں نہ مکے دیا لگ دیا ہو نہ مدینے دیا لگ دیا ہو نہ شام دیا لگ دیا ہو نہ یمن دیا لگ دیا ہو میں کو لگ دے تو سا این دھرتی تو نہیں بھی آیا کئی بائے ملک تو آیا انہیں بھی چوہے کلانی ہاں سین آمنا سچ بیٹھی آدھی اسا زمین تو نہیں سے آیا اسا جنتی چو آیا اما فرمی دیئے کیوں آیا ہو ادن بی بی اج تیرے محبوب دی آمد ہے اج رب دے یار دی آمد ہے کائنات دے مختار دی آمد ہے سونے دی تشریف آوری تھی ونی ہے اسا ساریاں حضور دے سرے پڑھن آیا ہوں دو پار مکن تریجا پار شروع تھے اما فرمی دیئے میں نے گھر دے اندر نور دی پالکی اتریئے اندھے وچوں ایک بی بی لتھی ہے جڑی حسن و جمال دی پیکر ہے او میں نے کمرے چاہیے جڑا کمرے چا داخل تھئیے تے باقی بی بیاں جڑا کھڑیا ہنہ استقبال چ انہیں نور دا تخت اندھے واسطے بچھائے او بی بی بیٹھی نہیں نوجے پاسو بھل گئیے انہیں نوجے پاسو بچھائے نہیں بیٹھی اما فرمیدی میں کہ بی بیاں بی بی اے نکرانے نے تیڑیاں نکرانے نے جھیڑے چھک دیں اے تیرے استقبال بستے کھڑے ہیں آدھی اے سین میں رسی تنیم ہی کابڑی تنیم ہی اما فرمی دیئے مادی کیوں نہیں بھی اے لابا دیئے سین کی میں باہا
میں کنو پوچھ کتی ہزار سال سجدے دے بدلے اللہ میں کو ایہا تا رات دتی ہے اما فرمائی دی دس تا صحیح کیویں لابادی جڑا اللہ میں کو بنائے بڑی تخلیق ہو گئی ہے میں 1000 سال اللہ کو سجدہ کی دے 1000 سال دے سجدے تو بعد میرے کریم رب نے پروردگار نے فرمائے لابا آج مانگ میں تے کو عطا کرنا چاہتا تیرے سجدے میں کو پسند ہے لابا دی بی بی میں عرض کیتی ہے کریم ربا میں منگا میں کو مل سی عطا تھی سی آواز قدرت ہے لابا میرے خزانہ ہے کرم دے اندر کیڑی شے دی کمی ہے لابا تو مانگتا سہی لابا دی میں عرض کیتی ہے مولا جے میرے 1000 سال دے سجدے پسند ہیں یا کچھ نہیں بھی منگدی جڑے محبوب واسطے کائنات بنائی ہو سونے دی دیتا بنا چا مولا دیا کچھ نہیں بھی منگدی سونے دی دئی بنا چا کریم رب نے فرمایا اچھا کرے سے کیا مولا میری عبادت حق ادا تھی ویسی تاکہ میں چاہتی ہوں جڑا تیرا محبوب دھرتی تے آوے پہلے میاں نہ دیکھے دیکھے تاک میری دیکھے حضور نے فرمایا لابا دنیا بڑے سا نظام جڑے سا لیکن گال ہے پہلے بندے کرے سے محنت بعد چ دیسا اجر چلو تو میرے یار دی دئی بعد چ بن سے تے میں تے کو اجر پہلے دیاں دا کیونکہ تے مان تے نہیں کیتا نہ عبادت تے مان کیتی نہ حسن و جمال تے مان کیتی لابا آ اس دئی بنن دے وجہ تو میں تے کو جنتی ہو رہے دی سرداری پیاتا کرے دا اللہ اکبر اتائی تائک سرکی والا بھی آدھے جہان دے وچ حشور برپا اے کون عزت مآب آگئے ہوا اے رکسا فضا اے تابا چمن چمن تے نکھار آگئے اب بدل سر تے اے سایہ کیتا لبے کو چمن گلاب آگئے مگی جو جیری دعا کھلی رہی بن کے اوندہ جواب آگئے ملیکہ کے اعلان کیتا پہلے دیدار اسا کرے سو جے سینہ زوری کئی چکی تھی خدا دی قسمیں اڑا چھوڑے سو حضور دی ولادت مبارک ہوئی ہے ہو گئی ہے اللہ جانے اوہلے حضور دی بوا کتنا خوش تھئیے تے جنتی حورا کتنا خوش ہوئی اجب بھی اللہ سے حضور کو جو بھیجے ای ویلے کیوں بھیجے سے ویلے بہتا ہن وقت بیتا ہاں کڑک دے دوپارے کو بھیجے ہاں ایڈو دوپارے کو سج اپنا عروج دکھاوے ہاں تے ایڈو جناب آمنا دا سج اپنا عروج دکھاوے ہاں تے وقت پتہ لگے ہاں او سو رہے یا اے سو رہے اوہیں تب میں شسری کہا کہ نا لنا شمس ولل آفاق شمس فشمسی خیر من شمس سما فشمس ناس تتلاو بعد الفجری فشمسی تتلاو بعد الاشائی مفسرین فرمیدن اس وقتے اگر سونا آویا نا اپارے کو تے ایڈو اپارے کو سج کو اپنا عروج ہونے تے سونا اونویلے آویا نا لوگ تشبیہ دے کے سمجھن ہا جی میں سج عروج تے ویندے اپنے اعلی مقام تے ویندے بت بارہ تو بعد ڈھلن پے ویندے ای سج تے زوال شروع ہو ویندے لوگ ای نہ سمجھن ہر عروج والے کو زوال ملدے اللہ اس واسطے نہیں بھیجا فرمایا تاکہ دنیا والے کو پتہ چل ونجے میرے مصطفیٰ دا او کمالے جے کو قیامت تک زوال نہیں آونا عروج نہ اللہ ای ویلے دا انتخاب کیتے اس واسطے کیتے کیونکہ راتا دیئے مولا یار بھیجی میں دے بیچے نہیں آدھا ہاں مولا بھیجی میں دے وچ اللہ ای ٹائم دا انتخاب اس واسطے کیتے فرمایا میرا محبوب کہیں کو روا منتا نہیں آیا ایتا رو دیا کو رہا مانائی اس واسطے ای ٹائم اچھ بھیجیم تا
ताकि रात ही राजी थी वे नी भी राजी थी वे भाइयों गल मुक्की नहीं अगर गार है इहा तवत अल्लाह दी लादे टाइम च भेजे हा लादे टाइम च भेजे हा ऊ वेले नी मुकदा पिया होंदे रात अंधी पई होंदी है ते हिस्सा तनु नहीं को मिले हा मुफस्सरीन फरमाते ना ना इहदे विच फर्क है जेड़ा ए वेला है ना ए वेले रात दा अंधारा मुक दे ते सोझला शुरू थी थी जेड़ा ओ वेला है ओ वेले नींद दा सोझला मुकदा पिया होंदे रात दा अंधेरा अंधा पिया होंदे अल्लाह तो गवारा नहीं होया मतल कोई आखे ए तां सोझला मुकदा पए ते अंधेरा पिया होंदे फरमाया नहीं नहीं इस टाइम विच भेज के दसावण चांदा 600 साल दी जुल्मत तारीकी जिहालत लाकानूनियत ए सारे निजाम को मेरा महबूब तोड़ के लई के जमाने को भी नूर उन अला नूर बना छोड़े सी इस वास्ते अल्लाह ने अपने महबूब को ई टाइम भेजे क्योंकि टाइम इतना हुजूर हुण तां राजी हो मेरी मजबूरी तुहाडे सामने आ गई है चलो मैं वादा कीता हा मौला वादे निभावण दी तौफीक अता फरमाइए ओ भी हुजूर दे मिलाद दे सदके ते मिंटी वे रादर बाकी त्रै तो चार ते यकीनन सारे सजणे को मुबारकबाद और हुजूर जो आए कदम टिकाए ते पहला जुमला के हाल है अल्लाह अकबर क्योंकि टाइम का दामन तंग है वरना जेड़ी जा खतीब लोग छोड़ के रहते ना मैं ओ जा ही पढ़ चाहना हाँ क्योंकि सरकार चार महीने हजरत आमना पाक दे कोल रही है ते चार महीने च अम्मा आमना डिठा क्या क्या है यकदम हजरत हलीमा तो नहीं आ गई भाई हुजूर जाम पेंट ते दूजे जी चाती गई है चार महीने जो रिहन जै तैफ रंग वज लैन आप दस अम्मा दी झोली च क्या रंग लै हो सी इंशाल्लाह आवाज ही साथ देसी कई वेले ते खुला टाइम ही हो सी क्योंकि टाइम बड़ा बहादुर है नमाज ही पढ़नी है ते कारी शमून साहब मेरा ड्राइवर ही है हिम्मत वैसे मधवई ही है उस्ताद साहब फरीद पाक दा फरमान है ई राह ते आवे ना मैं को याद है उस्ताद साहब या तल्ला है ना जे लई तवत जुड़ना जरूर है मैं क्या मेरा आवाज ही नहीं निकल सी ते जगा रहे वह के ना निकले यारे दे मुहे चल मरी है ते मेरा ड्राइवर ही है रफी के सफर ही है आवाज ताई दी मैं करूं वह तता उच्ची है तो सही दी आवाज ना दिखाए ਦੇਖਣਾ ਇਹ ਈ ਵੇਲੇ ਹਜ਼ੂਰ ਦੀ ਨਾਤ ਪਿਆ ਪੜਦੇ ਸਰਕਾਰ ਦੀ ਆਮਦ ਦਾ ਵੇਲਾ ਹੈ ਤੇ ਮੁਸਾਫਿਰ ਮਹਿਮਾਨ ਸਮਝ ਕੇ ਸਾਰੇ ਦੋਸਤੀ ਵਿੱਚ ਉੱਠੀ ਪੋਸੋ ਤੇ ਇਹਦੀ ਖਿਦਮਾਤੀ ਕਰੇ ਸੋ तारक चौकट पर आकर हम सारा जमाना भूल गए मुर्शिद का करम कुछ ऐसा हुआ हम वापस जाना भूल गए तारक दामन थामा तो तारक दामन थामा तो दुनिया में भटकना भूल